من جست کہ ترا چون وقت شوانی کنگا ئے؟ منا چنت وقت شوانی کنے، یک وقتی منا تو اندازے بجنے سک دیریں۔ ہاں۔ تقریباً منا 30 سال، 32 سال اندازہ مچو بی ما یک توکی شوانگ بوتگاں، ٹیم کسانی آ پدا یلہ داتا، ساربانی کتا۔ اچھا، ساربانی۔ ہاں، ساربانی پچے یلہ داتا گڑا؟ ساربانی یلہ داتا کہ ساربانی ءِ ٹیم وقت کٹت۔ اچھا۔ آ ٹیم چین شت گار بو۔ ہاں۔ کہ مئے کرا آ چیزے کم کنگا انت، چیزا یا الک چل کم ہے۔ اچھا، اچھا۔ ما کوہ پیش برتا، ہاں۔ مثال کمب برتا، ہاں۔ پاک کتا۔ نو آئی ءِ لوگ ءِ سسٹم آ چیز گار بو۔ اچھا۔ چلک رست سات کتگاں۔ ہاں۔ آ گار بو۔ نو کمیں چہ وقت ءَ بعد پدا یلہ دات، ما یلہ دات، پدا ہمشی لہتے پس اتاں، پس ما زرتگاں۔ ہاں۔ شوانگی کنگا تقریباً 4، 5 سال ءَ برز بی شوانگی کنگا۔ مطلب آ وقت گیشتر مردم کڈکیں لوگ بستا، پیش میش آورتا، بے شک تو ہاں۔ ساربان بیتگے۔ بے شک، بے شک۔ نی مطلب اشانی چہ کٹتا۔ اشانی کٹتا نی پرچا کہ کڈک بستا، لوگ بستا۔ ساد رستا، کاہ بستا، دار بستا۔ او۔ آ ٹیم آ وقت دور کٹ۔ آ ہن دور وقت باری اللہ نی پس شوانگی اتکا رستگا ما۔ تو ورنائی ہمائیں پسان و اشتران ہمائیں۔ ہمائیں۔ نہ دگہ جگہ تے 1، 2، 3 سال وقت ہے۔ اور نہ بوتا، مال ادا میں یلہ داتا۔ پدا شتگاں کنٹانی کار کتا۔ کنٹانی آ؟ کنٹانی امالی کتا۔ امالی چہ پد پدا اور بوتا، ڈیم آباد بوتا، پدا ماتکاں وتی۔ ما پسانی ترینگ زرتا۔ شما نہ ونتا؟ وانگ، وانگ۔ انا۔ گوشگ نہ بیتا کہ بوانے یا کہ انکو آنگو، یا کہ وان نہ بیتا؟ وانگ بوتا، مارا وانگ شوق نہ بوتا۔ شوق نہ بیتا؟ او۔ اگہ مردم مارا گوشتا ستا وانگا برو، گڑا ما ٹپتگیں، چیرکے نہ شتگیں۔ ہاں۔ اگہ چدا کتاب لوگا زرتگاں، ہاں۔ شتا لوگان پشت پترتگاں، ما دیتے لہتے نہ وانتا نہ روگا بوتا۔ ہاں۔ ما پدا، ما پہ جستے ما واجہ وانگا بوتگیں۔ ہاں۔ مطلب وانگ شوق نہ بیتا؟ وانگ شوق نہ بوتا اور مارے مال شوق بوتا۔ مرچی یہ میں حال۔ تو شمن 30 سال من شوانگی بیتگاں، او شوانگ کنگا ینگتا۔ او۔ اکہ ساربان کتا۔ او۔ تئی مطلب تئی حالا ہما دور وشتر بیتے کہ ہنی دور وشتراں؟ منی انداز توکا مئے دور وشتریں دوری ءَ۔ آ دور؟ او۔ آ دور وشتر چیا گڑا مطلب؟ مطلب ہمیش کہ ما ہمگنگلی، کند و تراک، پارٹی، یک جاگہی مردمگیری، مردم سنگتی، شتر یک جاگہ تری انگتگ استا۔ او۔ انو آ دور توک آ وقت کم یکے اکیلا ترگاں، یکے وتی وڑا حساباں، وتی چین ذہن توکاں۔ آ ٹیمبا مردم مردم توکا گیشتر شت و آتک، چہ محبت مردم توکا گیشتر ذہن گیشتر بوتا۔ اچھا۔ من نیلا ہنی دور سہولت گیشتر، نیٹ سسٹم، سسٹم یا کہ تو مطلب موبائل یا کہ سسٹم، سسٹم گوشے۔ یار مطلب یہ دور رنگ تو وشتر نہیں۔ انا آ ٹیم وقی نو چوشیں چیز ترقی باز اتکا دیما رستا۔ ہاؤ۔ بلے گپ اشیں کہ دوستی و محبتی ہما ٹیم گیشتر مطلب مردم گیری تپاکی یک مشتی پرشتا۔ گیشتر پرشتا۔ مطلب ہنی دور تیلا وش نہیں گڑا؟ نہ، نہ، منی دل توکا نو آ دور وشترا، اے دور توکا چے، آ دور منی ذہن چے وشتر بی۔ او مطلب تئی دورا شوانگی یا کہ ساربان گیشتر بیتے کہ ہنی گیشتر؟ انو ساربانی ختم میں شتا، شوانگی باز گیشتریں۔ آؤ۔ آؤ۔ ساربان چے ختم بیگا تیلا؟ ساربان چی چی سواب؟ بارے، بارے بھی زانگ ما وطن زانتے نہ کنگ، چے وڑا کم بوگا۔ منی انداز توکا ہمیں کم بوگا کہ ہر چیز سہولت دیما اتکا۔ آؤ۔ سہولت دیما اتکا، چہ لوگ ءِ، کاپر ءِ، چیز ءِ، او لوگ کڈک ءِ، او چلک ریسگ ءِ، ساد دار، دار چنگ ءِ۔ آؤ۔ آ سبب چہ وقت ءِ دمانگ چہ گیشتر بوتا۔ آؤ۔ نو اے چیز چہ کمتریں۔ زال سہولت اتکیں، جیسے کہ مطلب گاڑی سر، آؤ، گاڑی سر، بالکل، آؤ۔ آ ٹائم، آ ٹائم اشتر بوتگا سفر ءِ۔ اشتر سرا شتا اتکا گیشتر، اشتر گیشتر بوتا۔ انو گاڑی گیشتریں، گاڑیانی سفر گیشتر روگ و آگیں۔ آ دور چہ کمتر۔ تو اشتران سفر کتا وڑا؟ او، نزدیک نزدیکیں گونڈیں سفر، شپے روچی ءِ۔ تو مردم شما سفر کتا اشتران سفر کراچی وڑ جاگہ شتگیں یا کہ انگو شتگیں سفر کتا نہ کتا؟ اناں ما اے کراچی، تربت یا کہ انگو شہر؟ تربت ما شتگیں۔ اشتران سرا؟ او، کپ کپارا بالا انگو شتگیں۔ مثال انگو کوہ داری پیشیا شتگیں۔ چا 3 روچا، 4 روچا۔ او۔ و نائی چیزے بوتا، ما برتا شہرا انگو کلاچ علاقہ یا بہا کتا۔ چو وقتا مطلب مردم اشتران سفر کتا نا، ہاں۔ گاڑی ماڑی نہ بوتا، اے گاڑی سینکل، بس مس انگی نا۔ اے انو نے آٹیں باغ چو کم بوتا کہ بوتا، سائیکل بوتا، یک بوتا، زیادہ تر لوگ توکا سائیکل بوتا گڑا۔ ما اولاک گیشتر ہمائی کرا بوتا، بلاہیں اولاک بوتا۔ تئی ہیالا آؤکیں وہد شوانگی ہم ہلاس بی یا کہ نہ بی؟ تئی ہیالا؟ منی انداز توکا ہلاس بی۔ آؤکیں وہدا؟ آؤکیں وقتا شوانگی روگا ایں۔ چون مطلب گڑا ہلاس بی؟ انچو ہلاس بی کہ وانگ، مردم وانگ گیشتر، زانگ، اے چیز گیشتر دیما برگا ایں کہ نوں سہولت درستیں چیز دیمتر روگا ایں۔ اچھا، مطلب شوانگی ہم گار بی؟ او، شوانگی ٹیم بی، ٹیم بی، او کٹی نوں مثلا ما چلگا ایں وقت بی بی نہ مئے ٹیم ہم کٹی رو نا، اے ٹیم کہ کٹ شت، مئے پشتے مردم شوانگی نہ کناں۔ نوں اے وانگی ء دگہ کاری ء، گاڑی ء، دگہ کاری ء سرا کت کناں وتارا، بلے کہ شوانگی سرا کت نہ کناں۔ مطلب تو گڑا وت نہ من تو چک بوانا یا کہ انوں مردم برات انگو قوم راج انگو؟ شکر اللہ من گوشاں انگتک بوان، وانگ ہاں۔ دیمترے، وانگ شتریں۔ ہاں۔ پرچا کہ ما چک وانینتگاں کمے دیمترا برتگاں۔ منا چہ دیمترا کمکے۔ کمکے دیمترا۔ ہاں۔ تو مطلب من کہ پیر بوانی عمر میں شوانگی بگزی۔ گڑا من چے بکناں دگہ من چے کت؟ نوں وانگ ء ما پش کپتگاں۔ ہاں۔ ہاں نا۔ پش کپتگاں۔ وانگ ء ما پش کپتگاں، نوں من مزدوری ء درانچ کار وڑ بوت نہ کن۔ ہمے مالاں ہمے پسانی دمبا چے چکر۔ مطلب اے انگو کچکاں تو انچو کہ ترا من 30 سال شوانگی من ساربان کتا۔ مطلب کہ جن کچکاں کوہاں سک باز ہیں۔ تو بار جن دیستا کہ نہ دیستا؟ جن کچکا نا، جن ہر علاقہ توکا ہاں۔ ہستیں بوت کاں۔ ہاں۔ دیت کاں۔ ہاں۔ مردم چہ کسانی یک ٹیم بی بوتا، ما کوہ بی بوتگیں، ما ہم دیت سکاں۔ ہاں۔ او جنگل ء ترتگیں بی ما دیتا۔ ہاں۔ پس شوانگی ء مردم چہ ما روچ ء شوانگی، شپا میتگ رویں نا۔ ہاں۔ میتگ رویں، میتگ ء گر جنیں نی بازاریں۔ ہاں۔ او جنگلی ء ما شکرتگیں، مثلا شپ ء آپ ء سرا بوتگیں یا کہ ساربانی توکا بوتگیں، ہاں۔ آپ ء سرا شپا شتگیں، چوشیں چیز ما دیستا۔ ہاں۔ ہاں۔